شرپمندیں چاروکاں، مرچی ما پٹیل اسپتال ءَ گوں شمارا ساڑی آں۔ انچو کہ شما سرپد ئے، مئے شمئے یک بانکیں گوارے، گوار لال بی بی کہ آواران زیارت ڈن ءِ نندوکیں۔ آئی ویڈیو مئے شمئے دیما اتکگ سوشل میڈیا کہ آئی ءَ آسا کپتگ ءُ سوتکگ ءَ۔ ہمے درگت ءَ 2 ماہ آ بزگ چہ گریب ءُ تنگدستی ءِ سوب ءَ وتی لوگ ءَ کپتگ، علاج کت نہ کتگ، بلے آئی ءَ ہپتگے پیش آئی ءِ لوگ ءِ مردماں گوں اوست ویلفیئر آرگنائزیشن ءِ کراچی ءِ نمائندہ ءَ رابطہ کتگ ءَ، گڑا اوست ءَ ہمے فیصلہ کتگ ءَ کہ گوار لال بی بی ءَ دست گریں ءُ آئی ءَ کراچی ءَ پہ علاج۔ شتگاں زر نے وار گریبوں۔ اچھا۔ ہمے کہ زر کہ نے ما ترا علاج کناں۔ اچھا۔ کما دست بندی کناں کہ ہم زوار غریباں ہم مدد کناں، ما ترا علاج کناں۔ اچھا۔ آئی واسطہ الم کاریں۔ گڑا ہمے درگت ءَ گوار لال بی بی زیکیں روچ ءَ اتکا کراچی ءَ سر بیتا ءُ زی ما دو سے اسپتال ءَ برتا، بلے چونکہ کرونا ءِ ہم بازیں جنجال استاں، ءُ ادا اسپتالانی ہم اے ساعت ءَ بازیں جنجال استاں، زی چونکہ ما ایڈمٹ کت نہ کتا۔ سے ءُ چار اسپتال ءِ روگ ءُ آیگ ءَ پد مرچی ما پٹیل اسپتال ءَ گوار لال بی بی ادا داخل کتا، ایڈمٹ کتا۔ گوار لال بی بی علاج ءِ واسطہ ڈاکٹر گوشگاں 7 لکھ ءَ داں کہ 10 لکھ ءَ چہ خرچہ کیت انت۔ آئی ءِ چار پلاسٹک سرجری کنگ بی ءُ آئی ءِ صفائی داں کہ 20 روچ ءَ یا کہ ماہ ءَ تک آ اسپتال توکا ایڈمٹ بی۔ گوار لال بی بی آئی ءِ حالت ما شما وت دیستا ءُ آئی ءِ برات شمس ءَ شمئے دیما وتی گپ تران پیش کتاں۔ نوں مزید مارا شمارا آئی ءِ واسطہ کمک جمع کنگ لوٹی، ہرچ واجہ ءَ کمک کنگ لوٹی، اگاں اوست ءِ نمائندہ ملک ءُ درملک ءَ رابطہ بکن ءُ ہرچ وڑی جہد پہ ہر کسا اوست پہ بے وسا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلاں چہ پیش مئے نیمگ ءَ شمارا پرمہریں سلام۔ سلام ءَ چہ پد ایش انت کہ شمارا معلوم انت کہ گوستگیں ماہ رمضان ءَ یک سوزناکیں واقعہ ءِ دیما اتکگ ات کہ لال بی بی ءِ کہ ہمے آس ءَ ستکگ ءُ پدا بزگی ءِ لاچاری ءِ سبب ءَ چہ آ دگہ اسپتالاں برگ نہ بوتگ اور ما سئے چار روچ ءَ ساری ہمے کمک ءُ جار جتگ ات، مدد ءِ لوٹتگ گوں مخلوق ءَ، گوں راج ءَ، گوں انسان دوستاں۔ آنی ما لک لک منتواراں کہ آہاں بازیں کمک مارا کرتگ ءُ انگہ مارا کمک ءُ مدد کنگا ہم۔ دومی گپ اش انت کہ ما زی اتکگیں چہ آواران ءَ کراچی ءَ سر بوتگاں ءُ مارا ڈاکٹر ءَ اودا ریفر کو ادا پٹیل اسپتال ءَ ءُ ما اتکاں پٹیل اسپتال ءَ، مئے پیشنٹ کہ ہستے ہما مریض ادا ایڈمٹ بوتا، ایشی ءِ خاطرا کم از کم 7 لکھ ءَ تک 10 لکھ مارا زر لوٹگا ہم۔ ءُ پرچا کہ ایشی ءِ اگر ما کمک ءُ مدد تک قوم تا راج تا انسان دوست مکن ءُ شمارا بہتر معلومی کہ اے بزگار ءَ اکا پیسہ در نئیت۔ ءُ ما گوں شما دزبندی کناں اور مئے دومی گپ اش انت کہ ما ہمے مسئلہ ءُ ہمے اڑ ءُ جنجالانی تہا مارا اوست ءَ دست گتا، اوست ءِ ہما نمائندہ، اوست ءِ ہما کارندہ چکا بوتگاں، آنی ما لک لک منتواراں کہ آہاں آہتا مارا کمک ءُ گوں ما ہمدردی کرتا۔ ءُ مارا امید انت کہ اے پیمیں ہما ویلفیئر، اے پیمیں سوشل ورکریں سنگت تو الما کاہنت ءُ ایندگہ گریب ءُ بزگانا مدد ءُ کمک کناں۔ ءُ ما شمئے کستر گمشاد شمس، منی نیمگا شمارا پرمہریں سلام۔ ءُ ما کوشش ہمے کناں کہ ما گوں شما دزبندی کناں کہ اے بزگے مزید تاوان کوششا بکنیں، بوت بکن کہ ایشی زند بچی ءُ انشاءاللہ کہ ایشانی ثواب، ایشانی عمل زندگی بر تک گار نہ۔ من شمئے لک لک منتواراں، شمئے کستر گمشاد شمس۔